سلامتی مہرواناں، ہر کجا ئے شادان بات ئے۔ من شمئے کستر ارمان اکبر، امیت داراں شما وش و جوڑ ئے۔ یک برے پدا شمارا وش اتک کنیں وتی یوٹیوب چینل ءِ تہا۔ سنگتاں، ناکامی ءِ بنیاد چہ ہمودا بندات بیت کہ تو اودا دم بہ برئے، وتارا چہ وت مکن بہ کنئے۔ مئے یک مستریں بدنصیبی اش انت کہ ازم ءِ تہا کہ ما کائیں، ما شوق ءِ بنیاد ءَ کائیں۔ مئے شوق ءَ وجہ نیست، مئے شوق ءَ ریزن نیست، ایوک شوق ءِ بنیاد ءَ کائیں۔ باز مردم ہیروازم ءِ بنیاد ءَ کئیت کہ منا مردم پجا بیاراں، منا مردم بزاناں یا منا مردم واہ واہ بکناں، یا باز مردم شوق ءِ بنیاد ءَ کئیت کہ آئی شوق ءَ ہچ مانا و مقصد نیست۔ چمیشکا آ زوت چہ ازم ءَ گسر بیت، سدیت، جدا بیت و آئی ازم ءَ عمر نہ بیت۔ وجہ اش انت کہ ما باز جلدی دم بریں۔ اگاں گوں دل ءِ ستک یکیں کارے ما بزیریں، لگاتار برویں، آئی ءَ یل مدییں، دم مہ بریں، بلے حالات کایاں سرا۔ بزگی کایاں، واری کایاں، شدلاپی کایاں، گژنی کایاں، بزگی کایاں، چوکہ ہر زندگی، ہر پڑا، ہر تک و پہناتے زندگی بہار ءَ، اے گوں تو ہوار ءَ، ترا یل دات نہ کناں۔ بلے تو دراہیں معاملاتاں پیس بکنے، توپان و آس و آپ گوات ءَ دراہیناں پیس بکنے، انگہ وترا بدارے، محکم بدارے، یقیناً کسے ضرور تو آپسرے سر بئے۔ آ روچ دیر نہ باں کہ تئی انڈسٹری سک باز مضبوط بیت، تئی ازم سک باز مضبوط بیت، تئی جند سک باز مضبوط بیت۔ وجہ اش کہ تو صبر کتا، تو ٹائم داتا، تو گوستگیں دراہیں معاملات پیس کتگاں۔ تو المی یک شریں کانٹینٹ کنگ ءِ واسطہ، یک شریں ازمی زندے گوازینگ ءِ ہاترا مرچیگیں روچ ترا وتی قربان کنگی انت، یک بانداتگیں امید ءَ۔ تو مرچی لہتے انچیں خوبصورتیں فلمانی سرا گپ جنیں کہ آ قربانی ءِ تحت آیاں آس و آپ، گرم، سرد ہچ نہ چارتا، مرچی جیونی تہا یا گوادر تہا من نندوکیں کستیں آ فلمانی ذکر ءَ کنگا ایں۔ یقیناً آیاں دراہیں چیز پیس کتگاں، گڑا ما پرچا مہ کنیں؟ مرچی یک انچیں جوانیں تامرے سرا گپ۔ سنگتاں، مرچی گپ جنیں، چمشانک دئیں، ریویو دئیں یک تامل فلمے کہ آ فلم ءِ سرحال ایں، بزاں کہ فلم ءِ نام ایں فرحانہ۔ فرحانہ اے فلم ءِ نام ایں۔ سنگتاں، یک شریں کانٹینٹ ءِ واسطہ، شریں کریٹیوٹی ءِ واسطہ، شریں فلم ءِ ہاترا اے دراہیں عذر بہانہ نہ باں کہ مئے کرا بجٹ نیں، مئے کرا لوکیشن شریں نیں، مئے کرا زر و مال نیں، مئے کرا شریں کیمرہ نیست ایں۔ انچو کہ ما ساری ءَ گوشتگ ات، ایفرٹ، ہمت، طاقت، جہد اے تئی توکا بہ بنت، یقیناً کہ استیں فلم بنائینگ، شریں فلم بنائینگ ہچ مشکل نہ۔ بگندے کہ بنداتی روچ کہ گوں مشکل بہ بی، بلے دیما نہ بیتیں۔ اگاں ما اے بہترین فلماں تا لہتے فلمانی نام بگریں، گڑا چوکہ کاسٹ اوے، دا کاسٹ اوے بہترین فلماں تا یک فلمے کہ آئی ءَ دنیا تا گپڑے ایوارڈ برتا، یک بہترین کانٹینٹ ہے۔ یا انڈین بالی ووڈ فلم تا گپ بجناں، اگاں دا لنچ باکس وڑیں فلم چوکہ عرفان خان، نوازالدین صدیقی، اگاں اے فلم ءَ بکشاں، بلکہ فلم ءِ جند نہ بچی۔ چونیں بہترین سرحال ہے، چونیں بہترین ٹاپک ہے، چون بہترین ایکٹنگ کتا، تکنیکی حوالے فلم چچو پرفیکٹ ہے۔ او مرچی ہر دنیا ءِ کنڈے کہ فلم میکنگ وانینگ بی، گڑا اسکرپٹ دا لنچ باکس ہے، آودو وانینگ بیتے۔ مطلب ایشا کہ چچکیں بلائیں حیثیت داریت فلم۔ تو اے وڑیں فلم من تا گوستگیں روچا شما یک تمل فلم ہے، بلکہ چارتا شما دیما کپتا جے بیم۔ جے بیم یک انچیں بہترین فلم ہے، کم بجٹ ءَ گوں بنتا و انتہائی بہترین فلم ہے، سک باز مردم دوست بیتا، کم بجٹ ءَ گوں بنتا۔ آئی ازمکار انچو نیچر ایکٹنگ کتا، ترا سما نہ کپی کہ تو گوشی یقیناً اے فقیر، یتیم، لاچاریں مردم، چونکہ درا بزنس مین، ٹائیکون، درو مزنیں مزنیں مردم۔ بلے ازم ءِ تہا ہمینچو مخلصی ظاہر کتا، اے فلم ءَ بچارے شما یقین نہ کنے کہ یار اے مردم ایشاں اے وڑیں ایکٹنگ کتا۔ حقیقت نہ کتا، ایشاں ریئلٹی، ریئل اے وڑیں مردم نہ، بلے ایشاں ایکٹنگ ءِ واسطہ گیٹ اپ ہمے وڑ بنائتا، ازمکاری تہا ہمینچو آرتا کہ مردم چارگ ءَ واہ کنگ ءَ مجبور بنت۔ تو گوستگیں روچ یک فلم ما چارتگ فرحانہ، فرحانہ ہم تامل فلم ہے، انتہائی کم بجٹ ءَ بنتا اور سونی لیب ایپ ءَ ریلیز بیتگ۔ کسانیں بجٹ فلم ہے، بلے بہترین سرحال ہے، بہترین فلم ہے۔ اگاں ما سرسرا ایشی اسٹوری گپ ءَ بجنیں تو یک کسانیں جنک کہ یک جنین آدم ہے کہ آ کال سینٹر ءَ کار کنگ ءَ کہ آ اود ءَ ایوک فون بی تو آ سیر کتگین ءَ۔ مستریں فلم ءِ کمال اش انت سر، ایشی اسکرین پلے ہمینچو بنتا، انچو بہترین بنتا کہ فلم ءِ اسٹارٹنگ ءَ چہ ہمے ماحول ترا گری وتی کنت۔ یک غریبی ماحول پیش دارگ بیتا، بالکل ریئلٹی بیس ءَ پیش دارگ بیتا۔ اور مسلم کریکٹر تنی وہدی باز کم فلم ءَ تو ایوڑ پریزنٹ کنگ بیتا کہ فلم فرحانہ ءِ توکا مسلم کریکٹر پلے کنگ بیتا۔ ترا ہمے سما بیت حقیقت ءَ مسلمان ءَ، وہ مسلمانی کریکٹر پلے کنگ ءَ۔ پرچے کہ آئی توکا ہمینچو ایمانداری گوں مئے کریکٹر کنگ ءِ جہد اتک، آئی کتا پیش بھی داشتا، مزہ اتکا۔ چونکہ باز بالی ووڈ فلم تا مسلمانانی کریکٹر پلے کنگ مزہ نہ تے۔ جناب کیا حال ہے پلانی، اے درو چی روایتی چیز بیان تے پیش کنتے، بلے ایشاں ریئلٹی سرا کار کتا، غریبی غریبی وڑے پیش داشتا، مسلم کمیونٹی مسلم کمیونٹی وڑے پیش داشتا، سوسائٹی سوسائٹی وڑے پیش داشتا۔ تو اے فلم ءِ اسکرین پلے منا سک باز دوست بیت، اسٹوری سک باز، و بی جی ایم، بیک گراؤنڈ میوزک انتہائی بہترین، ڈائریکشن انتہائی بہترین، تو قابل چارگ ءِ فلم ءِ۔ اگاں میں اسٹوری سر گپ بجنیں، گڑا ہمے وڑ من گوشتگ ات کہ یک کال سینٹر یک جنکے کارا کہ سیر کتگیں، آئی ہسبینڈ ہستیں، آئی چک بھی ہستیں، غریب ہے، مجبوری ءَ چلو کال سینٹر ءَ کال کن، کار کنت۔ تو یک روچے آئی انون نمبر ءَ چہ کال ءَ کئیت، تو کال ءَ گوں آئی ءَ محبت بھی وہ توار ءَ۔ ہما توار کہ آ دیما فون ءَ، اے کہ اے دیما فون ءَ، فون ءِ درمیان دونوں گوں محبت بیت، یک دومی ملگ لوٹاں۔ نی اینڈا چی بیت، دا لنچ باکس ءِ وڑے یک اسٹوری ءِ، انتہائی سسپنس ءِ، اینڈا چی سسپنس گوشی۔ بلے ایشی اینڈ سک باز وشیں فلم ءِ، ایشی کلائمیکس سک باز وشیں فلم ءِ، اے فلم ءَ برے چارگ لوٹی۔ اگر شما نہ چارتا، فرحانہ فلم کہ شما دیما کپیت، ایشی ضرور بچارتا۔ سلامت۔